to hold a beautiful patience. الصبر الجميل. والصبر الجميل هو الذي ليس فيه شكوى ولا تبرم ولا جزع ولا التجاء إلا لله سبحانه وتعالى. It's hard for a Muslim to hold a beautiful patience. And the beautiful patience is a patience in which there is no panic, there is no worries, there is no dissatisfaction with the will of Allah subhanahu wa ta'ala, because all that happens to us in this life is by the permission and the will of Allah subhanahu wa ta'ala, and we have or we ought, we must be satisfied with what Allah subhanahu wa ta'ala prescribed upon us in this dunya. فَمَنْ رَضِيَ فَلَهُ الرِّضَى وَمَنْ سَخِطَ فَلَهُ السَّخَطَ. And whosoever accepts the will of Allah and what Allah subhanahu wa ta'ala has prescribed upon them, then he will win Allah's pleasure. And those who reject and those who, subhanAllah, complain and were not satisfied with what Allah subhanahu wa ta'ala has afflicted them with, then they will earn Allah's wrath. وَالْعِيَادُ بِاللَّهِ. Allah subhanahu wa ta'ala, when he gives patience to someone, that is the better grant that he or she ever can get. ليس هناك عطاء كما قال النبي صلى الله عليه وسلم أوسع ولا خير من الصبر. There is no grant that is better or vaster than patience. This is the best thing that you can have. Why is it the best thing? Because the reward of sabr is great. كما قال النبي صلى الله عليه وسلم عظم الأجر مع يعني عظم الصبر. You know, the greatness of the reward comes with the greatness of patience. The more patient you are, the more reward you get. And Allah subhanahu wa ta'ala is clearly saying in the Quran, إنما يوفى الصابرون أجرهم بغير حساب. The patient will be given their reward without count. Without count. There is no limit to the reward of Allah subhanahu wa ta'ala for holding patience, for being patient. And Allah subhanahu wa ta'ala said, قل يا عبادي الذين اتقوا قل يا عبادي الذين آمنوا اتقوا ربكم للذين أحسنوا في هذه الدنيا حسنة وأرض الله واسعة إنما يوفى الصابرون أجرهم بغير حساب. اللهم اجعلنا من أحبابك المهتدين الصابرين الصادقين القانتين المرحومين المنفقين في السراء والضراء والمستغفرين بالأسحار. وقنا جميعا عذاب النار يا عزيز يا غفار. لا إله إلا أنت سبحانك إن كنا من الظالمين. بارك الله لي لكم ولي ولكم في القرآن العظيم بما فيه من الذكر والآيات والذكر الحكيم، ونفعني وإياكم بما فيه وبسنة سيد المرسلين صلى الله عليه وسلم. واستغفر الله العظيم لي ولكم ولسائر المسلمين فاستغفروه من كل ذنب إنه هو الغفور الرحيم. الحمد لله حمدا كثيرا طيبا مبارك فيه كما ينبغي لجلال وجهه وعظيم سلطانه. يا أيها الناس اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله إن الله خبير بما تعملون. أما بعد فيا عباد الله إن من أسماء الله سبحانه وتعالى الصبور وهو العظيم الصبر الذي لا يعجل للعاصين العقوبة. وفي ذلك يقول الصادق المصدوق صلى الله عليه وسلم ليس أحد أصبر على أذى يسمعه من الله إنهم ليدعون له ولدا وهو يرزقهم ويعافيهم. There is none that is more patient than Allah subhanahu wa ta'ala. He hears all harmful saying about him and still he provides for people and he still grants help to those who ascribe sons and daughters and partners with Allah subhanahu wa ta'ala. There is no one more patient than Allah subhanahu
وتعالى. أعلموا أيها الأحبة أن في الصبر تكفير للسيئات وحط للذنوب. ففي الحديث المتفق عليه عن أبي سعيد وأبي هريرة رضي الله عنهما وأرضاهما عن النبي صلى الله عليه وسلم قال: ما يصيب المسلم من نصب ولا وصب ولا هم ولا حزن ولا غم حتى الشوكة يشاكها إلا كفر الله بها من خطاياه. There is nothing that afflicts a Muslim, whether it be tiredness, whether it be a sadness, whether it be a chagrin, whether it be a worry or concern, except that Allah subhanahu wa ta'ala with that expiate his sins. Even if he was pickled by a thorn, that will also be rewarded by Allah subhanahu wa ta'ala. فاصبروا عباد الله فالصبر ضياء وفي الصبر على ما تكرهون خير كثير فإن الجنة حفت بالمكاره وحفت النار بالشهوات وكما قال المصطفى صلى الله عليه وسلم في الحديث الذي رواه الإمام أحمد رحمه الله واعلم أن النصر مع الصبر وأن الفرج مع الكرب وأن مع العسر يسرا. No, my dear brothers and sisters, that in holding patience against that which you dislike or hate, there is a lot of good in that. Allah subhanahu wa ta'ala rewards a lot for being patient. For you know, my dear brothers and sisters, that paradise is surrounded with disliked things, things that you hate to do, things that are difficult to do, but you still have to do it in order to earn paradise. For paradise is the expensive commodity of Allah subhanahu wa ta'ala. It's not easy to get paradise. You have to work for it. You have to be patient for it. But the fire of hell, wal-iyadu billah, may Allah subhanahu wa ta'ala protect us all from the fire of hell. It is surrounded by sweet things, by desires, by whims. So hold patience for you to earn paradise. Persevere in patience. Persevere and endure for the sake of Allah subhanahu wa ta'ala alone. For if you do it for somebody else, you will not be rewarded. Always sincerity in every act of worship should be there. Always do whatever is good in this life for the sake of Allah subhanahu wa ta'ala alone. For he is the one who is going to reward you. فاصبروا عباد الله فالصبروا نعمة العون على متاعب ومشاق هذه الحياة. So persevere and endure for patience is the best helper in this life. And also prayer. Allah subhanahu wa ta'ala said, واستعينوا بس يا أيها الذين آمنوا يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين. Oh, you who have believed, seek help in prayer and in patience. For verily, Allah subhanahu wa ta'ala is with the patient. واعلموا أنكم لن تمكنوا حتى تصبروا. And know that you are not going to be established on this earth unless you persevere. Unless you endure. أحبتي في الله تعرفوا إلى الله في الرخاء يعرفكم في الشدة وامتثلوا لأمر الله تعالى إذ يقول استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين. إن الله أمركم بأمر عظيم بدأ فيه بنفسه وثنى بملائكته قائلا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك وأنعم على نبينا محمد وعلى آله وأصحابه وسلم. اللهم اجعلنا في الصلاة عليه من الفائزين وعلى سنته من المتمسكين العاملين. اللهم أوردنا حوضه وأحينا على ملته وأمتنا على ملته. اللهم أحينا مسلمين وتوفنا مؤمنين. اللهم اغفر لنا ما قدمنا وما أخرنا وما أسررنا
وما أعلنا وما أسرفنا وما أنت أعلم به منا، أنت المقدم وأنت المؤخر، لا إله إلا أنت. اللهم لا تدع لنا ذنبا إلا غفرته، ولا عيبا إلا سترته، ولا دينا إلا قضيته، ولا مريضا إلا شفيته، ولا ميتا إلا رحمته، ولا فقيرا إلا أغنيته، ولا مظلوما إلا نصرته، ولا ظالما إلا هديته أو قصمته، ولا حاجة من حوائج الدنيا والآخرة هي لك رضا ولنا فيها صلاح وفلاح إلا قضيتها برحمتك يا أرحم الراحمين. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. وأقم الصلاة. Please, my brothers, come forward. There's a lot of room, inshallah, on your left-hand side. So please come forward, inshallah. Make room for your brothers behind. Jazakumullah khairan. قد قامت الصلاة وقد قامت الصلاة، الله أكبر الله أكبر، لا إله إلا الله. استووا، اعتدلوا، تراصوا، أقيموا صفوفكم. الله أكبر. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ألف لام ميم صاد. كتاب أنزل إليك فلا يكن في صدرك حرج منه لتنذر به وذكرى للمؤمنين. اتبعوا ما أنزل إليكم من ربكم ولا تتبعوا من دونه أولياء، قليلا ما تذكرون. وكم من قرية أهلكناها فجاءها بأسنا بياتا أو هم قائلون. فما كان دعواهم إذ جاءهم بأسنا إلا أن قالوا إنا كنا ظالمين. فلنسألن الذين أرسل إليهم ولنسألن المرسلين. فلنقصن عليهم بعلم وما كنا غائبين. والوزن يومئذ الحق، فمن ثقلت موازينه فأولئك هم المفلحون. ومن خفت موازينه فأولئك الذين خسروا أنفسهم بما كانوا بآياتنا يظلمون. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر.
الله أكبر. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. إن الذين قالوا ربنا الله ثم استقاموا فلا خوف عليهم ولا هم يحزنون، أولئك أصحاب الجنة خالدين فيها جزاء بما كانوا يعملون. ووصينا الإنسان بوالديه إحسانا، حملته أمه كرها ووضعته كرها، وحمله وفصاله 30 شهرا، حتى إذا بلغ أشده وبلغ 40 سنة قال رب أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي وعلى والدي، وأن أعمل صالحا ترضاه وأصلح لي في ذريتي، إني تبت إليك وإني من المسلمين. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله